Chers amis, salam alaikum. Chers amis, bonjour, ça va? J'espère que vous allez bien. Ça fait longtemps ما درتش لايف. واش راهي الاحوال؟ J'espère que vous allez bien. Alors le live هذا c'est un live rapide برك. درتو باسكو فات حبيت نوري لكم كيفاش نطيبوا لي زيسكالوب دو بولي. بون ماشي كيفاش نطيبوا، انا كيفاش نطيب كي نكونوا اون ريجيم. الناس اللي تكون دايره ريجيم ولا تتبع ان ريكيليبراج اليمونتير ويحبوا يطيبوا لي زيسكالوب دو بولي. وعلى بالكم بلي لي زيسكالوب دو بولي سي دي بروتين، لي بروتين براتيكمون تكره منهم باسكو يشبعوا بزاف. اي دونك دوكو كي تشبعوا منهم تولوا ما تحبوش تاكلوهم. اوكي دقيقه برك مانيش نشوف لي كومونتير تاعكم. ماشي نشوف لي كومونتير تاعكم. استغفر الله يا الله محمد رسول الله. سلام. دونك دوكو اريد المتابعه كذلك. بعتي ان ميساج في النيميرو اللي كتبناه ونديروا لك متابعه ان شاء الله. قلت لكم باللي لي زيسكالوب دو بولي اوكي جي با تروفي لي ان اس تي اس في اورون. والله جو سي با كيفاش ندير. اروحي سيها من الجي، ديري على البنيان الجي وروحي لالجي انسكري عندهم انترنا، عندهم كلش، يقدر يعني تقدري تباتي عندهم كلش. اوكي دونك حبيت نتكلم برك نقول لكم كيفاش لي زيسكالوب دو بولي باسكو فيت لا كويسون عندها عامل جد مهم. اوكي عندها عامل جد مهم لا كويسون. اوكي لا كويسون هذه اللي تقدر هي تبدل لكم عدد الحريرات اللي يكون في لو بلا ديالكم يعني فاسيلمون. دونك انا حبيت بون دوك راح نطيب لي زيسكالوب دو بولي تاعي. ابخي نوزن لازم ناخذ واحد 200 غرام. مي شوفوا ديجا البولي ديجا ديالنا، شوف كيفاش فيه الشحم. مي بون بكري ما كناش نشوفوا اسمو. دونك نحيلو الشحمه اللي راهي فيه. بون نغسلو ابخي نحيلو الشحمه. اي نوريكم بون كي نطيبوا لي زيسكالوب دو بولي سي با سورسي. كاين يقولوا لي صح اللايف هذا نورمال ما كان والو. ميرسي بوكو. كيفاش اسكالوب دو بولي نغسلوه نقيوه اي تو سا ابخي نطيبوا به. على بالي مي عباك كاين ناس بزاف اللي يغلطوا في لا كويسون راح تبدل بزاف صوالح في لو بلا ديالكم. اوكي دونك حبيت نديرها. كلشي خارجه واش ندير الفوك تشوف اس ان ريجيم. لازم ديري ان ريجيم اليمونتير ان ريكيليبراج. اوكي يلا دونك فوالا حبيت برك ميزامي. اوكي فوالا البولي بزاف يشبعكم وتولي ما تقدروش تاكلوا. ها لي بروتين يشبعوا. فوالا لي بروتين يشبعوا عندهم هذه الخاصيه. سي بور سا لو ريجيم تاع بروتين يشبع. ميم البيض كي تاكلوه بزاف يشبعكم. فوالا دونك انا حبيت برك نوري سورتو الناس اللي راهي دير معايا ريجيم و دونك لي ميتامورفوز راهم معايا سيل فوكلي. دونك سي سامبل بوسيبل عن بالكم كيفاش نتوما لو بولي هذا كيفاش طيبوه. ما تزيدولوش بزاف تاع الزيت. اوكي تزيدولو شويه برك. دونك المقله هاي ليك. دونك نسخنها. دونك جوست نكوبي الشحمه اللي راهي فيه برك، نكوبي دي بتي مورسو باش تشوفوا بالك قدامي. يلا ها نورمالمون كنت تشوفوا فيه لهنا. اوكي دونك سي جوست دونك شويه. هذه ما فيها والو، هذه مليحه. دونك هنا هادو ما فيهم الشحمه. هذه جو كخوا فيها شويه شحمه. هاي ليك فوالا الشحمه اللي نحيتها. اي وي لو بولي ولا فيه الشحمه. اي فوالا سي سامبل. ها
le poulet تاعي. اوكي دونك دوكو سي سامبل مي زامي. نقدر نحي من في لي كوتي كاين شويه شحمه. دونك شوفوا ديجا الي انفلوبي. هاد الشحمه لا غريس هادي الي فيبريل. راكم تشوفوا. الوغ سي سامبل. هاي ليك باش نوريكم المقله ديالي. اكسكوزي موا ما قريتش لي كومونتير دوك نقراهم. هاي ليك والبولي بون فيه شويه شحمه منا نزيد نحيها. هاي ليك راك تشوفوا فيها هنايا. هاي لك هنايا صبروا عليا برك شويه نحيها. دونك فوالا دونك المقله طيبوا كيما حبيتوا. ديروا شويه زيت زيتون. دونك زيت الزيتون نوريلكم شحال ديروا. دونك هذه ما عنديش فيها بزاف مي ماشي لازم دير 2 كيلو تاع زيت الزيتون. قطرات شويه برك باسكو راهي فارغه. هنا سي تري بو. دونك راح نزيد زيت شويه زيت الزيتون شويه. فوالا هاي لك سي بو. ومن بعد هذا باش ما يلصقلكمش في المقله برك. سادير ماشي لازم ديروه ماريناد مع باش شنو ابخي باش ديروه بنين. سي سامبل. دونك فوالا نسخن برك. نقرا شويه لي كومونتير ديالكم. لوبيا ماشطو ما تسمنش. ماشي ماكله حتى ماكله وحدها تسمن. اوكي ميم لو بان وحده سادير تقول لي لو بان يسمن. المشكل ماشي في لو بان. المشكل في التغذيه اللي تاكلها انت. سادير ليكيليبر جورناليي تاعك واش تاكل في اليوم كامل. يساجي با ماشي بروبليم تاع خبز وحده ولا تاع لوبيا ماشطو وحدها ولا تاع. دونك ندور شويه زيت هنا على المقله. ماشي بروبليم في لي زانغريديون وحدهم. سي كوا ليكيليبر لوبيا ماشطو ولا لوبيا خضراء كي تاكلها مع من تاكلها. Est-ce que tu la manges وحدها؟ Est-ce que tu l'associes avec autre chose? C'est ça le problème. Mais c'est une hygiène de vie. L'hygiène de vie تاعك sur le plan alimentaire, c'est quoi le journal alimentaire ديالك? Voilà mes amis, c'est simple. تسخن شويه ونبداو نقرا لي كومونتير. سلام. J'ai un problème de goutte, comment faire un régime? Il faut envoyer un SMS pour pouvoir يعني avoir un régime. شاف رانا لابسين même suite en plus jaune. Oui. وهاد السويت هدايا رخا يدهش. سي فري او با؟ شحال شريتو خو؟ لا شريتو رخيص انسام. شريتو رخيص. هذا ماشي زعما الماركه هكدايا تعرف بيني وبينك سونس ما تقولش رخا يدهش. يلا نوع الريجيم اللي ندير ما نقدرش نعرف الريجيم لازم نديرو. يا لابليكاسيون يا زيو بور كونتي لي كالوري. Oui, si vous voulez compter les calories, il n'y a pas de problème. Donc voilà mes amis, donc je suis zit. Après on commence. Alors c'est simple. Donc je fais les escalopes qui fâchent يطيبوا خفيف درك. بون راح تقولوا لي سي با سورسيي. انا عطيتكم على الزيت والكميه تاع الزيت اللي لازم نديروها باسكو زيت الزيتون الي كالوريك مي زامي كومين. اوكي دونك نديرو شويه تاع الملح. نزيد ندير هذه جوست شويه. Donc voilà mes amis. C'est simple. Vous voyez? Vous voyez, c'est très facile. ومن بعد تقدروا تزيدوا لهم اوكي ومن بعد تقدروا تزيدوا لهم
les épices. زيدوا لهم لي زيبيس نورمال وتاكلوهم يجوا اكسترا بنان ما تكرهوش كاع منهم اوكي ما تكثروش كاع منهم ميرسي عبدو اوكي دونك هنا نحطوا لي زيسكاريت تاعنا. Après, il y en a qui font la cuisson, ok? La cuisson, elle a de préférence, on dira après, la pesée, on dira après la cuisson. Mais ma كلها ندخلوا في حكايات كبار تاع la cuisson et tout ça, ok? Voilà. دونك راكم تشوفوا باسكو هي شويه زيت باش ما تستغلش في المقله ابخي هي تطلق الماء تاعها. اي j'aimerais bien parler على ان بوين hyper important على لي بروتيين. كاين ناس بزاف يقول لك اللوبيا العدس الفول اوكي البقوليات فيهم البقوليات. باش نتكلم برك على هذه النقطه اوكي. كاين اللي يقول لك باللي واسمو يقول لك باللي اللوبيا العدس الفول هادو كاع فيهم البروتين سي فغي فيهم لا بروتين. علاش ما تاكلش لي بروتين دوريجين انيمال فيجيتال وتاكل انيمال؟ باسكو لي بروتين دوريجين فيجيتال ما يجوش وحدهم جامي ما تلقاهم وحدهم تلقاهم توجور افيك دي زيدرات دو كربون اوكي. سيتادير كي تاخذهم يعني لازم تاخذ هذوك البقوليات اللي فيهم لي كارب وفيهم لي بروتين والكميه تاع البروتينات اللي فيهم ماشي كيما اللحم كاين 25 غرام 25 غرام في 100 غرام اوكي. الاخرين تقدر تلقى 4 غرام 5 7 غرام دونك لازم تدوبلي لا كونتيتي بور افوار. وكي تدوبلي راح تزيد في لا كونتيتي اوكي راح تزيد في لا كونتيتي تاع لي زيدرات دو كربون اوكي. اي دونك دوكو واللحم عندها خاصيه ما فيهاش لي زيدرات دو كربون ما فيهاش لي كالوري اوكي ما فيهاش. اي دونك دوكو كل واحد واش يحب تقدر تاخذ دي بروتين يعني دوريجين انيمال ولا فيجيتال ما كان حتى مشكل لكن النوعيه اللي موجوده في اللحوم احسن اوكي. سورتو لي زاسيد اميني برونشي اسونسيال اللي نلقاوهم بلوس يعني في اللحوم احسن واحسن. اي سورتو ما نلقاوش لي زيدرات دو كربون دونك لي زيدرات دو كربون اللوبيا والعدس وهذوك ملاح. اي دونك دوكو لكن في دوريجين انيمال خير. بارابور لا فيوند روج اللحوم الحمراء يعني ماغر اوكي. البقري مليح بفتي كتكون مليحه مي وشنو اللحم الحمراء توجور فيها الشحم اكثر من البيضه اوكي. يلا شنو الحاجه اللي في لي زيسكالو كيتقليهم سي كو هايديك كيتقليهم سي كو يديروا الزيت سامبل ها بنينه دارت لاصوص تاعها كلش. Alors des questions mes amis. Des questions mes amis. Des questions les amis. Alors, merci pour vos conseils. Un grand salut de Paris. Salut Abdou. كل سنة ما نحبش ناكل اللحوم كيفاش ندير؟ الخضرة فيها البروتينات اوكي فيها البروتينات. انا نقول باللي مام الخضرة فيها يعني سورتو البقوليات اللوبيا العدس الفول البقوليات الجلبانة هادو كاع فيهم اللي فيهم يعني كاع هادو ما فيهم لي بروتين اوكي. الخضروات لي ليغوم فيهم لي فيجيتو ok. Merci pour vos conseils, merci Abdou. J'ai un problème de fonte musculaire récente la suite d'un allaitement
Eh ben, à l'allaitement, tu dois voir le médecin تاعك, tu dois manger des protéines, tu dois faire une petite marche parce que ça dépend de l'allaitement. Est-ce que le périnée ديالك رجع لبلاصتو ما رجعش لبلاصتو؟ Il faut consulter le médecin, la gynécologue تاعك, médecin traitant, هي تقدر تقول لك, OK? Après la fonte musculaire, la prise de masse musculaire, لازمها les entraînements. Donc tu dois voir avec la gynéco, la عطات لك la permission باش ديري sport ou ديري un régime avec le sport, avec le coach في الصاله. La viande de cheval مليحه mais ماشي دايما, OK? ماشي دايما. De temps à autre. Je préfère ne pas penser que ce que je mange. Ça va être une obsession. معليش. Suivre un mode de vie simple, rien, oui, possible, il n'y a pas de problème, Cara. Voilà. Les pâtes hyperprotéinées. Où je veux les pâtes hyperprotéinées, ranch. À quoi je les pâtes hyperprotéinées? Vous accompagnez votre escalope, bien sûr, bien sûr. Donc je vais accompagner avec les haricots verts. Ça dépend de la dose d'hier et d'autres temps. Les haricots verts, les tomates, des légumes تاوعي, وعندي شوية le riz. OK, شوية تاع الرز. Tu prépares tes repas pour demain. لا والد والله هذا راح نتعشى حبيبي. Les escalopes طيبها العشية تبريباريها الغدوة. عم بالك تنوض صبحة في البرد هذايا. راني نوجد فيهم تاع غدوة تبريباريهم الصباح. L'huile d'olive a une taux de température, oui, je sais, Radia. Je sais qu'elle devient toxique et les huiles plus volatiles, et l'eau toxique. Mais chérie, l'huile d'olive, gars les huiles, ok? Mais moi, j'ai utilisé chouïa, donc là, c'est plus les escalopes, ok? Voilà. نوريكم برك le mode de cuisson تاعي باش تشوفوا باللي il est simple. وبنين عادي. يلا فوالا ميزامي, وربي ان شاء الله يقنعكم قايتك. اوكي دونك فوالا هكذا كيفاش طيبوا لي زيسكالوب. شوف شحال ساهلين ماهلين. ها فوالا اسكالوب سهله ماهله. طيبوها كيما حبيتوا, ما طيبوهاش ما تحرقوهاش بزاف. شويه زيت الزيتون سي تو. دونك فوالا. Voilà mes amis, je voulais vous partager le live, ok. Après, ماشي هذا هو لو غوبا تاعي, هذا سي جوست لا فيوند اللي خديتها دركا. حبيت ندير لكم باسكو او فيت اللي يديروا عندي لو ريجيم توجور نشوف دو طون زون طون دي بلا وين ما نقدرش, كيما نقدروا نقطعوها دي بتي مورسو, مي انا ما ناخذهاش هكذا دركا. دوكا انا نزيد لها لي زيبيس, اوكي. دونك عندي لي زيبيس تاوعي, دونك نزيد لها واش نحب. كاين اللي يزيد لها الكمون, كاين اللي يزيد لها الفلفل الكحل, كاين كل واحد واش يزيد لها. دونك ايبيسي الماكله تاعكم مليح, لي زيبيس ملاح, اوكي, باش تقدروا تجوزوها. سا مارش فوالا. هادي ابخي بارابور كاين اللي يقول لك لازم لي اون صوص اي تو سا. بوغ لي صوص اللي ما يكونوش يسمو, كاين تقدروا ديروا ان فروماج بلون, اوكي, ماشي ان فروماج فري بلون. Donc un fromage عادي. Donc un fromage blanc في الجدار تاعي فارغ. ها un fromage blanc. هذا تزيدوا له شويه تاع الثوم, قطعوا له لداخل الثوم, زيدوا له مغرفه نص مغرفه تاع قهوه زيت الزيتون, زيدوا له الناس اللي يقدروا يديروها زيدوا لها نص مغرفه تاع موطارد, وزيدوا لها الثوم, وزيدوا لها المعدنوس, وخلطوها تولي لكم اون صوص, اون تري بون صوص. ديروا فيها مغرفه وخذوها. دونك فوالا ديروا فيها مغرفه وخذوها. سي اون صوص, مي لا صوص ماشي ناكلو الساندويتش لازم يتبزع بلا صوص. ديروا مغرفه باش نجوزو لا فيوند ديالنا, اوكي. اسكو l'huile d'olive devient كاع لي زويل يوليو الزيوت طياره, سيتادير يتبخروا يلحقوا درجه الانصهار تاعهم, يولوا توكسيك باسكو كاينه اون كونفيرسيون, اوكي. اي دونك دوكو لي زويل ديروهم بلوس. كاين دي زويل احسن زيت تاع لي فريتور. ناس يطيب لي فريتور بالزيت دو بريفيرونس الويل تاع تورنسول. مي l'huile de colza ou l'huile de colza وزيت الزيتون سي دي زويل بلوس تاع لاسيزونمون, ديروهم في لاصالا دي تو سا, اوكي.
Mais pour les fritures, c'est plus tournesol. Hein, ok, على جال la composition تاعهم. Parce que كاين اللي فيهم la composition ils sont riches en acides gras monoinsaturés et polyinsaturés. Et donc, la composition déjà, bon, les huiles, c'est des huiles déjà polyinsaturées, ils sont essentiels. Et les acides gras essentiels, le corps ديالنا ما يقدرش يدير لهم لا سينثيز لو كان ما ناكلوهمش منهم les oméga 3 منهم هادو كاع. Et donc هنا لازم يعني ما تخليوش يصرى عمليه تبخر هادو بلوس لا سيزون دو بريفيرونس. اوكي استغفر الله. درت شويه زيت الزيتون شويه زيت الزيتون علاش الريحه البنه باش تجي ليسكالوب ديالي طايبه عادي. تقدر كاين ليسكالوب تقدر ديرها بالزبده عادي طيبها زبيده. اوكي شويه تاع زبده. وشنو انا جانسيت سوغ لا كونتيتي ماشي لازم تمرضخها ماشي لازم المقله تبقى فيها الزيت. اوكي شويه باش ما تلصقلكش. Un régime pour le ventre, le même régime. Le lapin coach plus calorique que l'escalope. Non, le lapin n'est pas du tout calorique, il est région zinc ou la فكرتني يا زيد. غدوة نهضر عليه وندير ان لايف عليه ان شاء الله. اوكي لو لابان. لا il est extra. La viande تاع lapin elle est excellente يا زيد. Tu peux surtout la cuisse تاعو يا خويا واحد البنه. Est-ce que juste avoir le tapis cardio et avec un régime on peut maigrir? Oui, bien sûr, tu fais le cardio doucement. Après لازم لك tout un protocole. On ne peut pas cibler la perte. Le ventre, le ventre. On ne peut pas cibler la perte, mes amis. Ok? Bonjour, coach. Certains disent que trop de viande animale, ça augmente le taux d'acide urique dans le corps. Et bien sûr, oui, bien sûr. Ok? Voilà, créer d'autres sources de santé. Et c'est vrai, bien sûr. Il ne faut pas se baser juste à les protéines, les modules de la source. Il faut manger du tout. Hein. Un peu du tout. Parce que là, je t'ai un excès de protéines. Parce qu'en fait, les protéines font déjà, c'est-à-dire, c'est qu'ils ne se stockent pas. Ils s'éliminent via les reins, c'est-à-dire le reste, les acides aminés et tout ça. Et donc, du coup, un excès, un excès de viande ou de protéines, aucun sens, mais le corps ديالك ما تخبيه ما والو. Tu vas esquinter juste les reins. Mais ماشي via la nourriture qui تاكل زعما تاكل بزاف راه tu vas, ça dépend le reste de l'hygiène de vie تاعك. Mais la viande, il faut pas manger la viande tous les jours, sauf c'est justifié. Les athlètes qui font le sport et tout ça, ils ont une source de protéines, une source de référence. Et la source de référence واحد ما يكتبش c'est les protéines تاع la viande pour faire l'anabolisme musculaire. Ok, voilà. Les épinards ملاح هايلين. Pendant le régime, on a toujours des constipations. Oui, c'est vrai. C'est dû au changement de régime alimentaire. Ok, et surtout الناس اللي تنقص شويه في السكر et tout ça parce que déjà le microbiote تاعكم, c'est-à-dire les germes, les bactéries ماشي les germes qui vivent في les intestins تاعكم يتبدل عليكم. موالف عباك السكر يا اخي يدير الماء, يطلق الماء في الداخل. يقول تولي كي دير ان ريجيم سي كونو بلي تاكل لي ليغوم تاكل لي فروي tout ça, donc tu manges plus de fibres. Donc كي تبدل لو ريجيم في حد ذاته ياثر لك على ستاجير لي زانتيستان تاعك ويخلي باللي يدير لك لا كونستيباسيون. الحل سي فاسيل, تروح تاخذ دواء تاع لا كونستيباسيون. انا ننصحكم بان دواء بكري كاين نورماكول اوجوردي كانوا يديروا به ميم لافاج. اوكي لافاج قبل ما يديروا لي زوبيراسيون. نورغالاكس il n'est pas disponible aujourd'hui, mais كاين c'est-à-dire des génériques تاع نورغالاكس Galax, Absa et tout ça, c'est des tubes anal. Et tu verses même pas 2 minutes, ok. Sinon la Zélix. La Zélix, c'est ça? Allah m'a dit. Là, la Zélix, non. La Zélix, je crois que c'était un antidépresseur. Hein. الله ما على بالي نسيت, ما ديروش عليا لا ديسي هذه نسيتها. ازيليكس جو كخوا اي لازيليكس دونك اوبليون سا. ما تروحش تقول اعطيني لازيليكس ديجا ما يمدولكش واقيلا سون اوردونونس. ما على بالي اونتي دي بيس واش من كلاس ليسونسيال نسيت لا فارماسي. راح عند الفارماسيان عطوا له اعطيني دواء تاع الكونستيباسيون مثل لكم واش حبيتو. سي سامبل دير الحل. لحم البقري خير من الغنمي. واش رايك في الشوربه الحريقه؟ كذبه كبيره. فغي وفو. وشنو فغي وفو حياه؟ جي با كومبري.
سقسيك وزن تاعك في 2.2 في 8 و 12 15 باش تحسب لي كالوري تاعك. واش رايك فيها؟ ما فهمتش. وزن تاعك في 2.2 في 8 و 12 و 15. واش نهضر على بروتين؟ واش رايك في العدس؟ مليح العدس. ما عنديش لا كونيكسيون معليش. فوالا ميزامي لي زيسكالوب ديالي بردوا. اوكي نقول لكم شهيه طيبه. بون ابيتي افو اوسي. اوكي نهارك ليكم سعيده ان شاء الله. نشوفكم تري بيانتو ان شاء الله. اي وجدوا روحتكم بيانتو ان شاء الله. اون فا رولونسي لي لايف كويزين. اوكي كويزين. هاد لا كاستيون هادي بزاف يسقسوني عليها. قال لك لي زيكزارسيس بور ديفلوبي لي فيسيي. اوكي لي فيس احسن بور موا تمرين باش ديفلوبيو لي فيس. فات دي زاكسيليراسيون في لي بونت. روحوا لبلاصه فيها طلعه وين تونطرينيو فيها طلعه اون بونت. اوكي اي فات دي زاكسيليراسيون في لا بونت. ديروا يعني تسارع اكسيليري هكذا. دونك تجري شو اكسيلير في لا بونت هذيك طلع. وشنو دون مانيير ريغوليير tu vas accélérer tu vas développer la musculature تاع المسكل فيسي تاعك. فوالا مي زامي سي اون استيوس برك باغمي لي استيوس باسكو كون نهضر على لي زاباري تاع الماشينات تاع لا ميسكولاسيون لازم نورضي تو سا. وما عنديش لا بيوميكانيك ما نقدرش نورضي باسكو ما عنديش الماشينات تاع الفيسي. فوالا مي زامي غاردي لا بيش. نهاركم زين. السلام. ليله سعيده.